عليكم ورحمة الله. اليوم غادي نخدم انا وياكم ان شاء الله مادة الفرنسية السنة الثالثة ابتدائي، باقيين في يونيتي 3 مع نوريتور اي ما سونتي. عندنا اكزرسيس ايكري. اذا جو كولوري كون جونطون دي. اذا قلنا اللونو فاش نسمعو كاينه لا لتر دي. اذا لا بوم فيش دي. لا دون فيها لا لتر دي، دونك غادي نلونوها بأي لون. فيلو ما فيهاش لا لتر دي. غادي الفجل فيه لا لتر دي، اذا نتا هو لونه. نتوما كملوا التلوين. اذا تفاح هو لا بوم، الدرسه هي لا دون، البيسيكليت تنقولوا بيسيكليت ولا فيلو الدراجه. غادي هو الفجل. اذا جونتور دي، هنا طالبين منا باش ندوروا على لا لتر دي. عندنا لا لتر دي، لا دي وي، اذا ندوروا عليها. بي لا دي وي، ندوروا عليها. بي نو، اي نو، دي بي نو، تي نو، بي نو. هادو دي مفهوم. اذا دي ديما كتكون هكا، ما تخلطوهاش مع بي، ما تخلطوهاش مع بي. اذا دي هكذا كتكون. هذه هي لا لتر دي. Je complète les mots avec D avec A, da, D avec O, do, ou D avec I, di. إذا قالوا لنا نكملوا هاد الكلمات إما بدا ولا دو ولا دي. إذا نشوفوا حنا من لي زيماج. هذا دكتور، إذا دي avec O، دو، دكتور. دي هو الفجل، إذا تي افيك اي. ماندارين، إذا تي افيك ا. إذا أنا دي افيك او، دي افيك اي، دي افيك ا. إذا هنا غادي نمرو جو كولوري كون جونطون او. إذا قالنا اللونو فاش نسمعوا لا لتر او. اذا نتوما خصكم ديما تعقلوا اي حاجه فتوها تعودوا تراجعوها باش تعقلوا عليها. اذا لي تو هو الخص، اذا فيه لا لتر او غادي نلونوه. مفهوم. اذا هذا بيتلون حيت فيه لا لتر او. غادي ما فيهاش او. دو فيها لا لتر او غنلونوها. لونيت فيها لا لتر او. اذا حنا قلنا اللي فيها هذه غادي نلونوها، هذه لا لتر او. نتوما قدوا التلوين. اذا غادي هي اللي ما فيهاش لا لتر او. هنا جونتور لا لتر او. اذا قالوا لنا ندوروا على لا لتر او. لا لتر ان نو، لا لتر او وي. اذا حنا بدنا ندورو على لا لتر او. لا لتر في، لا لتر ام، لا لتر ايغريك، لا لتر اي، لا لتر ام، لا لتر بي، لا لتر تي، لا لتر او. اذا عندنا هنا او و او، هادو لا. Je complète les mots avec U ou D. إذا قلنا نكملوا هذه الكلمات إما ب U ولا D. إذا اللوز هو أموند، إذا لا لتر D.
légumes, la lettre U. Sucre, la lettre U. Prune, la lettre U. مفهوم؟ légumes هما الخضار، sucre هو السكر، prune هو البرقوق. غنمروا الصفحة 39 page 39. La poésie, je dis le poème. La cuisine. Dans la cuisine où flotte une senteur de thym, au retour du marché, comme un soir de butin, s'entassent pêle-mêle avec les lourdes viandes, les poireaux, les radis, les oignons en guirlande, les grands choux violets, le rouge potiron, la tomate vernie et le pâle citron. السلام عليكم ورحمة الله. اليوم غادي نخدم أنا وياكم إن شاء الله مادة الفرنسية السنة الثانية ابتدائي يونيتي 4. صراحة احنا مازال ما وصلنا ليهاش، ولكن هاد لا فيديو هادي جاني في التعليق باش نخدم معكم هاد الصفحة 54. اذا انا راه باقي غادي نرجع لهادوك لي باج اللي فات، غير انا غادي نخدم هاد لاباج هادي مع السيده اللي اولا السيد ما عرفتش ما عقلتش شكون اللي بغاني نخدم معاه الصفحه 54. دونك عندنا مون فيلاج هو الفيلاج ديالي وما فيل هي مدينتي. اذا عندنا اكتيفيتي اورال. اذا عندنا هنايا واحد لو ديالوغ قالوا لنا j'observe et je comprends. اذا غادي نلاحظوا هاد الايماج هادي اللي عندنا الصوره. عندنا أميرة، عندنا سمير et d'autres élèves bien sûr dans la classe كاينين في القسم. اذا هنا غادي يكون عندنا واحد لو ديالوغ اللي ما بين أميرة وسمير تقول لنا فين كاينه الدار ديالهم اولا المنزل ديالهم. اذا هنا سمير غادي يسول أميرة قال لها où habites-tu Amira? J'habite ici dans ce quartier loin du centre-ville. Il y a beaucoup d'immeubles et de circulation. Au coin de ma rue, il y a une supérette et une librairie. Derrière, il y a une pharmacie et une boulangerie. Samir, ta maison est loin de l'école? Amira, non, elle est juste en face de l'école et du parc. إذن où habites-tu Amira؟ هي أين تسكنين أميرة؟ هي قالت ليه j'habite ici أعيش هنا dans ce quartier loin du centre-ville في هاد الحي ولكن بعيدة على وسط المدينة. centre-ville هو وسط المدينة، loin بعيدة. il y a beaucoup d'immeubles et de circulation. إذن كاين بزاف ديال المباني. il y a beaucoup هي كاين بزاف d'immeubles المباني et de circulation هما حركة المرور. au coin de ma rue في الزاوية ديال الشارع il y a une supérette كاين il y a une هي يوجد كاين واحد السوق صغير supérette هو السوق صغير et une librairie هي المكتبة. derrière في الوراء il y a une pharmacie la pharmacie هي الصيدلية et une boulangerie هي المخبزة. سمير عاود سولها قال لها ta maison est loin de l'école. هنا راه كيستيون إذا غتكون علامة استفهام. إذا قال لها ta maison est loin de l'école واش المنزل ديالكم بعيد على المدرسة؟ جاوباتو قالت ليه non لا elle est juste
en face de l'école et du parc. إذا قالت لي لا هو كاين أمام المدرسة والبارك. البارك هو المنتزه. إذا غادي نمرو لاباج 55. إذا لا لتر F. Je découvre. إذا غادي نكتشفو هادي fleur هي الزهرة. كافي هي المقهى. فنتر هي النافذة. إذا ها هما هنا كاتبينهم لينا في جوبسيرف. هنا عطينا هي لي زيماج هما التصاور، ولكن هنا في التحت كاتبين لينا فلور كافي فنتر. دونك هادي لا لتر اف. فلور اف كافي اف فنتر هنا جو ديكوب لي مو. إذا قالوا لنا نقطعوا الكلمة. إذا فلور غتبقى هي فلور. كافي سي مع أ كنقولوا لها كا، و اف مع اي او اكسون كنقولوا لها اي. إذا كافي فنتر. إذا قلنا فلور هي الزهرة، كافي المقهى، فنتر نافذة. Je lis. F avec A, fa. F avec O, fo. F avec I, fi. F avec E, fe. F avec U, fu. A avec F, af. O avec F, off. I avec F, if. E avec F, F. U avec F, uf. هذا un feu. Un fleuve. Un coiffeur. Un feu إذا هما الضوء ديال إشارة المرور. un fleuve سهم. un coiffeur هو الحلاق. دونك هنا je lis et je comprends. إذا أقرأ وأفهم. هنا il fait froid. إذا il fait froid هو كاين البرد. Amira ferme la fenêtre. إذا أميرة بغات تغلق النافذة. ferme هي كتغلق، la fenêtre هو نافذة أولا هي النافذة. sa mère أمها الأم ديال أميرة allume غتشعل لو شوفاج غتخدم المسخن أو السخان. إذا sa mère allume le chauffage. كنتمنى تكونوا استفدتوا معايا اليوم، وبالتوفيق للجميع إن شاء الله يا ربي. إلى باقي الفيديوهات الجاية إن شاء الله.